او دوست گاڏي خالي آ؟ گاڏي؟ ها ها. ها خالي آ پوري خالي آ پوري خالي آ. وزن ته کڻندي نه؟ اڙي تليا گاڏي آ ته پوء وزن ڪيئن ٿو کڻندي؟ هلو ئي ٿا. ها مون کي سامان شفٽ ڪرائڻو آ ان جي ڪري مان چوان پيو ته هلون پهرين مٿيون سامان لاهينداسين. متان متان؟ ها ٽماڙ ٽماڙ. ها تئي تئي تيترو سامان تيترو. بابا پنج ته کٽون. پنج کٽون؟ ها. ايترا ماڻهو آهيو ٿا؟ هڪڙو صندل آ. صندل؟ ۽ فرج به مٿي رکيل آ. هلي فرج آهي تو وٽ؟ ها ها. اري تون ته ڀلي يار. ۽ پينگهو به آهي. جنڊيء تي لٿل جيڪو هالا کان گهرايو هوم اهو هلايون ٿا نه هڪ ٿو چين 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 چين. تو ننڍا ٻار آهن ڇا؟ ها الله جي مهرباني سان شادي ڪيم نه. واه واه واه. چار ٻار ڄاوا. هاڻي هو پينگهي ۾ هو به لڏندا آهن ڪڏهن ڪڏهن اسان به لڏندا آهيون. علي وڏا وڏا نه لڏو ٽٽي ويندو. اڙي ڄٽ وڏن ماڻهن جي لاء ته آهي ٻار ته مڙئي مذاق ۾ لڏندا آهن. آ تئي تئي آ تو تو. اڇا ۽ اهو ان ورتو هوم پنج ڇهه ٻوريون هاڻي منهنجي خيال ۾ ٽي ٻوريون ۽ هڪڙو اڌڙ بچو آهي باقي اهو به کڻي هلڻو آهي. اڇا چانورن جو اڃا ڪڻڪ جو آهي. ڪڻڪ ڪڻڪ آهي چانورن جو آهي. ڄٽ ڦٽ ٻڌا چڱا آهن هي ڇڙيو ٿو وتي. بابا چانور ناهن ڪڻڪ هي ٽي ٻوريون سڄيون هڪڙو اڌڙ آ. پوء متين ٿو نه متين اتي اتي تائي اٽو ٿائي نه اٽو. بابا مان شفٽ ٿو ٿيان هتون وڃان ٿو مرادي لڏي ٻئي پاسي. اڇا هتي هتي ٺهي ٿو نه. نه هتي صحيح ناهي هتي هي منهنجا سهرو ٿا رهن زال جا مائٽ روز روز ڀڳا بيٺا آهن گهر ۾. ماني ماني کايو نه. ماني ٻيڙي ٻوڙي ڇڏي اٿن مان چوان ٿو ته هاڻي تون شفٽ ٿيان وڃي اتي پنهنجي گهر ۾ ئي رهان. پنهنجو پنهنجو اتو آ. ها ها تون تون ٿو ڳالهه تون ٿو ڳالهه. الله جي مهرباني سان فرسٽ ڪلاس هتو وڃي اتي لهبو نه آرام سان رهبو. ڌڻي ورتو ڌڻي ورتو. ها ها گوا ها تون ان ڳالهه کي ڇڏي ڏي. ها ٻڌ ها ۽ هيٺ جيڪو سامان پيل آ نه ها ڪچرو ٻچرو صوفا سيٽ آهن ڪجهه هي هو ڪرسيون آهن ڪجهه اهي به رکڻيون آهن گاڏي تي. پوء ڀلي ڀلي نه ٿو ڀلي نه ٿو ها ڀلي نه ٿو کڻي ته ويندي نه گاڏي آ ترندي ٿو تليو هي اري گاڏي ۾ الا تاتا اچي وڃي ٿو. ها پر مان چوان پيو ته گاڏي کي چيڪ ڪيان چڱي طرح ها آهي ته مضبوط لڳي پئي آ من لڳي پئي آ ۽ سلام آ مالڪن ۽ تون ڀلا بيٺو آهين هتي. ادا استاد هاڻي ڪرڻو اهو آ ته گاڏيء جو ڪلهه کان وٺي جيئن ايڪسل ٽٽو آ اتي ئي آئون ڇڏي ويو آهيانس ته وري هينئر آيو آهيان. مهرباني ڪري مون کي جلدي ٺاهي ڏجان مون کي سبزي منڊي ڪيلا ڀري وڃڻو آ. او ڪيلا! ها. بابا وڃي جان ڇڏ ٻيو ڪو ڪم ڪار ڪر گاڏي مون بڪ ڪرائي آ مون کي سامان شفٽ ڪرڻو آ. سامان ڌري ٿو سامان ڌري ٿو ڌري ٿو. اڙي لڳي ٿو اوهان جو دماغ ته خراب ڪونه ٿي ويو آ. ڇو دماغ خراب ٿيو آ اسان جو؟ ها اڙي مون کي آرڊر لڳو پيو آ مون کي ڪيلا سبزي منڊي پڄاڻا آهن اوهان کي وري اوهين ڪير آهيو بابا؟ تون بابا ڪلهي تي کڻي وڃ ڪيلا سبزي منڊي پڄاڻا مالڪ بيٺو آ مان هن سان ڪرائي تي اڃا ڳالهه ئي ڪونه مان چيو ته ڪرائي تي ٺهي وڃي ته وٺي وڃانس سامان شفٽ ڪرڻو آ تون وري خبرون ئي پنهنجون پيو ڪرين. ها مالڪ ڇا جو مالڪ هي مالڪ آ هي آ مالڪ. بيٺو آ سويلا ڪو مون سان ڳالهائي پيو ٿو. اڙي تون مالڪ آهين. آئون پنهنجو مالڪ پاڻ آهيان. ها مال وڏو مالڪ آهيان. پوء هن کي ٻڌاء ته گاڏي ڪنهن جي آ. مون تي ته وري تنهنجي ته تنهنجي آ. تو جو چيو منهنجي گاڏي آ. مون تڏهن چيو منهنجي آ. تو چيو گاڏي تالي آ. مون ڏٺو ها تالي آ. ها پر مون ان جي ڪري ته ڳالهايو نه ته تون بيٺو ئي منهنجو ڊرائيور هوندي الائي ڇا ان ڪري مون کي سامان شفٽ ڪرڻو آ ۽ تو يڪو پئي منهنجي ڄاڙي ٻڌي ته تو گهٽ ۾ گهٽ مون کي ٻڌائين ها نه. الي تليا آئون ته اهو ته هي نم جو ولو مون چيو تتو آ تان ۾ آبي هيو تون آء تو چيو هي ترڻو آ هي ترڻو مون چيو ڀلي تر مون ڇا چيو. هاڻي پري ٿيو منهنجي مستريء کي گاڏي ٺاهڻ ڏيو هٽو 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 بابا هٽو اڙي هٽو ڏسو ڇا ٿا هل نه ها هلو هلو. ڪهڙي قسم جو ماڻهو آهين پهرين ٻڌائين ها ته اسان جي بيعزتي خراب نه ٿئي ها. پوء پوء مون چيو تاء تاء پيل تاء تون ٿي تاء. اڙي ڇڏ چانهه هڪڙو اسان جي بيعزتي ٿي آ هڪڙو ڪارٽون ڪارٽون هليو معتبر ٿي مون سان گهٽ وڌ ڳالهائي ۽ تون مالڪ ناهين ته مون کي پهرين ڇو نه ٻڌائي. مون تي تي ته پر مون تو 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 تتا تلي تلي پيو آئون چيو بابا تدي ڪتالي تلي تدي ڪتالي.